اهلا ومرحبا بكم معنا في فيديو جديد من قناه اجي تعلم. هنا غندوزو للصفحه 71 من المقرر ديالنا ميز ابرونتيساج. طبعا شفنا ديجا في الدرس السابق جروب نومينال سوجي، شفنا الصفحه 70 اشنو هو جروب نومينال سوجي وشنو هو لاكور ديالو وشنو هما الحالات اللي تيكون فيها تيكون اكورد مع لو فيرب. هنايا غندوزو جو مونطرين غنأكدو عطيني زيدو نفهمو مزيان الدرس ديالنا بهاد التمارين اللي غادي نشوفو. ندوز دابا للتمرين الاول جو مونطرين. اذا السؤال هو غولي شاك جروب نومينال سوجي او فيرب كي كونفيان. اذا هادو سو سون دي جروب نومينال سوجي ياك، وهادو سو سون دي فيرب. الفائده من هاد التمرين هذا هو اننا غادي نديرو لاكور ديال لو سوجي مع لو فيرب. يعني كان سانغوليي غنقلب على سانغوليي، كان بلوريال غنقلب على بلوريال. وكنشوفو رشيدة اي موا sommes membres de cette association. علاش درنا سون مومبر؟ حنا حتى اوتوماتيكمون فاش تنقول مثلا نقول انا تنقول صاحبي وانا مشينا، اذا استعملنا الضمير نحن سوم نو سوم. شفتوها؟ اذا ديما فاش نقول شي اسم تاع شي حد وتنقول وانا، هذا تعني انا نو سوم نو الضمير نحن. اذا غندير سوم نو سوم مومبر دو سيت اسوسياسيون. ال هي voyage beaucoup. إذا هنا غيكون في troisième personne du singulier. Elle voyage. Tes parents et toi. Tes parents et toi. الوالديك وأنت. إذا أنتم vous إذا pouviez assister à cette manifestation. إذا غنديرو مع vous هذه ثانية vous pouviez assister. إذا EZ. Garçon et fille. هذا il. إذا troisième personne du pluriel. Adhère, ENT à la fin, adhère à ce projet de réhabilitation. ندوزو التمرين رقم 6. هنا في التمرين رقم 6 تيقول لي accord des verbes entre parenthèses. هنايا عندي A, B, C, D. إذا je vais accorder، يعني غادي نشوف شنو هو الجروب نومينال سوجي اللي عندي. وعطيني هما لو فيرب entre parenthèses غادي ناكوردي. سي انيمو بلوريال، اذا غندير لوكسيليير اتر فاش غنديرو في البلوريال. اذا جو سوي tu es il est nous sommes vous êtes ils sont elles sont. هاي sont. نزيدو les jeunes اش nous regardez nous مع devait c'est le verbe devoir. nous devions faire beaucoup d'efforts. Nous, les jeunes, devions fort beaucoup. إذا هنا nous غنمشي devions. L'écologiste هذا c'est il، نعوضوه ب il. إذا هذا le verbe faire. Je fais, tu fais, il fait, nous faisons, vous faites, ils font, elles font. طبعا les font إذا ماشي l'accord هذا troisième personne du pluriel. إذا خاصنا نردو la troisième personne du singulier اللي هو fait. Des recherches pour protéger l'environnement. ندوزو دابا التمرين الموالي اللي هو 7. اش قال لي في التمرين 7؟ trouve les verbes. نشوفو هنايا في التمرين 7 trouve les verbes qui manquent dans les phrases. trouve les verbes qui manquent dans les phrases. إذا l'enfant beaucoup sa maman. إذا شي حاجة عندها علاقة بالطفل وأمه. إذا باش يكون يحبها كثيرا. إذا l'enfant aime ou bien تستعمل adore le verbe aimer ou bien adorer. إذا l'enfant aime ou bien adore beaucoup sa maman. مزيان. ندوزو دابا السؤال الفراز الموالية. des bénévoles اش لي كارتيي. إذا لي كارتي هنا متطوعون دوك يتطوعوا بحال الجمعيات. لي كارتي الأحياء اش يديروا؟ إذا غنقولوا نيتوايي ou bien décor ou bien rendre propre لي كارتي. إذا غنقولوا هنايا لي بينيفول nettoie سي كما تنشوفوا هنا nettoie انت على la fin ou bien décor
ou bien rendre propre les quartiers. Ce sont des verbes ماشي liés مع des bénévoles ou les quartiers. إذا حنا بغينا نقولوا المتطوعون اش ينظفون الأحياء ou bien يعطينا منظر جميل décoration الأحياء ou bien تيردوها نقية الأحياء. Ces bénévoles et toi. Ces élèves et toi. Ces élèves et toi, يعني vous devez être présent à la conférence. يعني خاصكم تحضروا la conférence. Ces élèves et toi devez être présents à la conférence. Devez être حضور. Beaucoup de personnes s'adhèrent à la même association. هنا بزاف ديال الناس ينخرطون في نفس الجمعية. s'adhère جاية من adhérent اللي هو منخرط. Le verbe adhérer c'est s'adhère. ENT حددنا troisième personne du pluriel. Écris ces phrases en mettant le groupe nominal sujet au pluriel. هنايا عاطيني هما غادي نحول la phrase من singulier et le pluriel. إذا tu cueilles des fleurs. إذا tu cueilles des fleurs تقطف الأوراق الأزهار. إذا هنا غنقول tu pluriel ديال vous cueillez. Tu vois, cueillez EZ. Le lapin mangeait une grande salade. Les lapins avec S à la fin, on a avec S. AIT, regardez AIT, c'est l'imparfait. Il y a des AIENT, manger. انتبهوا هنا كما بديتي تطلع بأن كاين واحد او. إلا حيدنا هاد او بتقرا مونغي. داكشي حاجة كنزيدو هنا او باش تقرا ليا manger. Une grande salade. Je lutte. Je luttais pour une bonne cause. Je luttais pour une bonne cause. إذا هنا je مع nous ou lutter c'est AIS طبعا هذا l'imparfait طبعا حتى هو غندير l'imparfait هنا lutions. انتبهوا لو طون بزاف عافاكم. كانت في البريزون غنخليها في البريزون، كانت في الامبارفي نخليها بالامبارفي، كانت في الباسي كومبوزي نخليها في الامبارفي. في الباسي كومبوزي هنا AIS طبعا هذا الامبارفي غادي نردها نخليها في لا تيرمينيزون ديال الامبارفي اللي هي IONS lutions. Pour une bonne cause. Ce jeune, نصوبوا هنا الكاميرا باش تبان مزيان. Ce jeune قلنا a besoin d'argent. Il veut continuer ses études. Ce jeune a besoin d'argent et il veut continuer ses études. إذا هنا ce jeune غنعوضوها باش ces jeunes pluriel. A c'est l'auxiliaire avoir. A, j'ai, tu as, et là, nous avons, ils ont, elles ont besoin d'argent. Ils veulent continuer leur étude. مزيان ندوزو دابا للتسعود ونشوفو التتمة ديال التمرين ديالنا. إذا بالنسبة للتسعود remplace dans les phrases suivantes le groupe nominal sujet entre parenthèses. Attention aux accords. إذا هنا قال لي غادي نعوض هاد groupe nominal sujet غنعوضو باش dans les phrases le groupe entre parenthèses. إذا غنعوضو pardon, remplace dans les phrases suivantes le groupe nominal sujet entre parenthèses. Attention aux accords. إذا أنا عندي phrase ديالي اللي هي nettoyer et décorer cette ruelle. إذا هنا regardez nettoyer et décorer فيها AIENT AIENT. علاش غنقول عطاوني هنا لا في. إذا غنستعمل ال الضمير ال هي. إذا هنا غنحيد اش بتولي هنا AIT. لا تيرميناسيون ديال l'imparfait AIT. إذا nettoyer et décorer. Vous هنا عندي à penser. C'est le passé composé. بتولي vous avez pensé. Vous avez pensé. Deux C عندي هنا ils sont هنا et marocains. إذا هنا بتحيد بتولي sont marocains ماشي et لأن pluriel. Ils sont marocains et fiers de l'être. طبعا هنا غتولي fier avec S à la fin. هنا بتولي اس. عطوني دابا هما غير هنا في الفراغ باش نعمر ندير لو فيرب ديال لو فيرب بغيت اكوردا مع هذا حتى هنا بغيت تغير لان كما قلنا ماروكان هادي اس تا فيغ تا هي بتكون فيها حتى هي اس. هي اس. اذا حتى هنا نكونوا كملنا الصفحه ديالنا 71 من المقرر ديالنا لي زابخونتيساج.
شكرا على الانتباه. عندكم اي سؤال ممكن تطرحوه لنا في التعليقات. السلام عليكم.